با عرض سلام و وقت بخیر دوستان عزیز، طرفداران گوشتنی طرزی جودو با سومین روز از رقابت‌های گرند اسلم ابوظبی خوش آمدید. ما هنرنمای پهلوان شناخته تاجیک کامرانشاه اوستوپیریان 3 کرات برنده فصل‌های جودوی جهانی در گرند پری ها و 2 کرات قهرمان آسیا را در مقابل حریفش گراس کلاوس کیریل از شویتسیا تماشا میکنیم. از شویتساریا دوستان عزیز و یادآور میشیم که کامرانشاه اوستوپیریان در 3 مرحله از رقابت ها بر مقابل همین حریفش غالبیت به دست آورده بود. مرتبه اول سال 2014 در گرند پری سامسون در ترکیه با 1 وزری این حریفش را شکست داده بود و سال 2017 باشد در گرند اسلم ابوظبی محض در همین مکان برگزاری مسابقه کامرانشاه اوستوپیریان همین حریفش را با 1 وزر دیگر شکست داده بود و در مسابقه قهرمانی جودوی جهان در باکو در سال 2018 نیز کامرانشاه اوستوپیریان این حریفش را در مدت 4 دقیقه با 1 وزر شکست داده بود. اصولهای پرتابی بالای شانه از سوی کامرانشاه اجرا می‌گردد. او خود را برتر و فعالتر نشان داده. تا اینجای رقابت ها داور مرکز این از فنلاندیا هست که این قوزمایی را داوری میکند و همکنون با ما پیوست می شود داوری درجه بین المللی و گویم اگر مفسر و کارشناسی شناخته گوشتنی طرز جودو رمزی شامیروف. خوش آمدید به تلویزیون ورزش و گزارش مستقیم ما که ادامه دارد از جریان و 1 پرتابی باز همان بالای شانه با همان روشی ایپون سیوی نگه در مد نظر کامرانشاه. رمزی خوش آمدید و قبلا تا جایی که شما تشریف آوردید من یادآور شدم که کامرانشاه با این حریفش شناخت خوب دارد، یعنی 3 مرتبه این حریف رو مغلوب کرده است. بله و اکنون چی گمان میکنید؟ آیا طرزی گرفتن یا همون کمیکتا یگان عکس العمل در مقابل کامرانشاه اجرا میکند یا کامرانشاه همون روش هایی که شناخت خوب دارد از اون ادامه میدهد؟ میبرد ممکن غالبیت را به دست میبرد، چون که همه ورزشگران عضو به نزدیک به بازی های المپی هستند و تیاری های خوب دیده ایستادند و خیلی که در جودو هم تمام ورزشگران کسی که بوی میتید اما ورزشگر ده باز تیاری میبینه که خیلی وقت گوشتن گرفتن در خود کدام اصول اجرا کردن، کدام طرفشون سست است کدام است نیست و با همین کار میکنن. بازر چنانه که دیده ایستادیم کامرانشاه قریب 3 دقیقه گوشتن گرفته ایستاده است با ورزشگری شویتساریایی و تا ولی یگان پرتافت اجرا نشده است، ولی با شیدو غالبیت کامرانشاه به دست میتواند از جهت تاکتیکی. بله و مشاهده کردیم که همون 3 دفعه کامرانشاه اصولهای پرتابی بالای شانه را در مد نظر گرفت. از لحاظ روش های فنون یا تکنیکای جودو نیز برتری دارد، چون که کامرانشاه ممکن خود برای در دور دوم تیاری دیدن خود تیار ببینه، چون که اگر قوه را بسیارتر از دست دهد در همین مسابقه برای گوشتن برای دور دوم بسیار مشکل میشه. و یادآور میشیم که در دور دوم کریستیان توس انتظار است، چون که یکی از بهترین ورزشگران است. بله امیدوار هستیم که در دور دوم هم ببینیم. بله داور مرکز این کریم کنت است، گمان میکنم کاریکانت از فنلاندیا هم کسب شما این قوزمایی رو ممکن شیدو میتونم با ورزشگر شویتساریایی، چون که کامرانشاه پیشرفت است و حرکت‌های نشان میده که باز یک پرتافت تایتاشی ولی تا آخر اجرا نشد، ولی 20 ثانیه دیگر مانده است و همون از لحاظ تاکتیکی کامرانشاه پیشرفت است، ولی گوشتنگیر شویتساریایی هم کوشش کرده ایستاده است که یگان اصول اجرا شود از طرف. به هر حال ثانیه های پایانی وقت اساسی میتوان شمرد که پس از چند لحظه دیگر نیز به انجام میرسد. وقت اساسی نیز اکتفا یافت. بله گلدن سکور ببینیم اکنون این دقیقه های طلایی خال آخران همین
ё холи охирон ё ва ё партофт як- партофт ва як шидои шидои дигар. дигарам бале шидо додам комроншонда комроншо бале ин дар дақиқаҳои асосӣ буд. ҳамон лаҳзае ки то ҷои комроншо ақибнишинӣ кард аз ҳуҷуми ҳариф гумон мекунам дар ҳамон лаҳза буд. боз як ҳуҷуми ҳарифашон вале комроншо дар дифоъ аст. бибинед як усули зарбаоӣ ҳам иҷро кард комроншо. ба партер гузаштам дар ин вақт буд ба ниваза вале мумкин хастагии комроншо ва ҳарифшон мебинем чунки қариб 6 дақиқа 5 дақиқа гӯшти бале дар гран-прии самсун он вақт ки 5 дақиқаи борад буд комроншо бо ҳамин ҳарифаш 5 дақиқа гӯштин гирифта буд ва билохира ба як вазари ғолибият ба даст оварда буд. аврупо ҳам дар ҷудо бисёр сахт шуданд давлатҳои швейтсария шветсия дания бале оҳиста оҳиста дар ин давлатҳо ҷудо рушд карда истодааст. акнун бубинед амон кумикатаи мавриди назарашро комроншо меқапад. масофа наздик шуд. инҷо хатар бар кадом ҷониб хоҳад буд? бале дифои хуб кард комроншо. аммо вазаре додам аз тарафи доварон чунки алики берун набуд дар ҳамин ҳолат алики беруна ва аз тарафи варзишгари швейтсарагӣ контрол. бубинед зидди ҳамларо чӣ гуна истифода кард? албатта тамошо ҳам накардан ҳамон телевизион бале навори такрорӣ ё тадриҷиро